ونريد يعني من الدول والأمم المتحدة أنه محاسبة الدولة التركية على العمل هذا سوته بالشعب السوري والشباب السوريين راحت كلها تحت التراب، كلها راحت شهداء ولادنا، ونطالب أنه يرفع هذا الحرب ونرجع إلى أراضينا منطقة راس العين. نعم، تعرف شلون المي بالشتاء بوز ثلج برد قارص، بالصيف يعني علقانين عليك والله، يعني الصيف يعني جسمنا صار كله ريحة الشمس، وبالشتاء والله الحزينة مرضانين كليتنا وبلا معاناة الشينة، يعني ما بشي، يعني المهم أهم شيء رجعتنا، يعني نتحمل البرد هالشيء، يعني تحملنا كل هالشيء هاي بس إنه نرجع على مناطقنا. نعم. بما مالي ما پربو ما مالي خو گشو نخوشت ما خاني خوهشت ما مالي خو 50 سالي 6 سالي ام تعبين وما کار کر وما مال کر وما گشت ام درکتن ام بچکی بدنا خو درکتن ما تشتک بخورانه کر مالي ما گشت دشمن ما دشمن کتینه ما تشتکی خو ندید ما قالك تعب ديتو پشتی ام درکتم جا نخوشی وش قحرار و نخوش کتم بوم نویسان 6 سالی مم لفرين ما سرما ديت ما قحر ديت ما يعني قالك تجديد ما عم بيجن حياة صالة كيجي تالي ناي ما قالك تجديد وختين ما عليه خوب أنا ودايما غير شكل با أما عليه خوب وخانية ما أم فرد كونادن أم قرب نابن صوبة شافو بالروفي كتي أم قرب نابن تركو قالك زمن المكر و دولتات تركاتش ما تخوازي براش جيواري ما دركبن أم فقرن جيواري خوا سريك عنيه برا بدمه وبرا فقر عم تشكي جينا خوازن حساب بري جيتي خوستن وام جيت خوازن حسابي ما قالك جموية أف 6 سالي ما عذابي ما ديتي أم فيها قشي بيرد حسبين حسابي خو ما بير ببين وبرا دولة جي حسابي ما بير ببينن بكاتش زنبي في ملتي أم ملت شردي چوراكتن اي هاتو كشتن ال چولا مرن سرماره کاچش مد خواست چی ویل جمعی براش مربیش یاری ما واف دولت لازم حسابي ما جيب خوازن بير بحسبين جير بيجن بكا حسابي في ملتي قش كا زنبي في ملتي قش بكوچو ام ملت كاچ زنبي ويبو تسعة شارع عسر جنش كاب ملت قش هندراده هاي كسيش تشكيتنا بتطيارة راكر سرما وام قش بوزاروكي خوام ترسيان ام جمالي خو دركتن 6 سالي ما كا چه زنبي مي. از نها الكامبا شكاني جيان دكم ام پر زحمتي الكامبا شكاني دبينن اف 6 سالي ما الكامبا شكاني نبسم تخوان بگرين سركانية اتخوازم نبسي سركانية عفرين حلب شنغال افرمان بوي سري ازيدياده از وكا ازيدي ما از في حقي زاروكتي تخوازم از وك زاروكك كامبا شوكاني دست خوازم جيانك آزاد بجينم از پر زحمتي دبم دي كامبا شوكاني ده از خوازم وگنم سري كانيم و از خوازم دنگیم بگه جحمو دولتي انه حقي خود خوازم حقي مروفاهية خوازم و از بس ام خوازم وگرن انا خوازم شر چه بوه شر پر تعدل زاروکا دکی شر پر تعدل مزنا دکی ام پر تعبین دوی شریده ام خوازن جیانک آزاد بجینن ازوک زاروککی اموک زاروککی ام دوی کامپی دجین ام خوازن حسابکی جه دولتات ترک ببینن بس ام خوازن وگرن ام نش اف 6 سال نبس ام خوازن وگرن گندواری خو ام خوازن وگرن مالا خو بس الشر بس کشتن را بس تالان کرن بس.